السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. گل پلازا سانحي جو ڪيس اٺن ڏينهن بعد سرڪار جي فرياد تي داخل، نبي بخش ٿاڻي تي اڻسڃاتل جوابدارن خلاف داخل ڪيس ۾ غفلت ۽ لاپرواهي جا قلم شامل. ڪيس جي متن ۾ چيو ويو آهي ته پلازا جي بجلي ۽ دروازا بند هئا، جنهن ڪري صورتحال سنگين ٿي. جاچ بعد ذميوارن کيس ڪيس ۾ نامزد ڪيو وڃي. ٽيڪنيڪل ۽ جاچ ٽيم پاران گل پلازا جو دورو، مختلف حصن جو جائزو. گل پلازا مان هن وقت تائين 71 لاش ۽ انساني عضوا هٿ. پوليس سرجن ڊاڪٽر سميا جو چوڻ آهي ته 20 لاشن جي سڃاڻپ مڪمل ٿي چڪي آهي. لاش سڙيل هجڻ ڪري ڊي اين اي جو عمل ڏکيو ٿي ويو آهي. ڊي سي ڏکڻ جاويد نبي کوسو موجب گل پلازا کي 90% تائين ڪليئر ڪيو ويو آهي، 10 کان 11 ماڻهو لاپتا آهن، جن جي ڳولا جاري آهي. ريسڪيو اختيارين موجب پلازا جي ملبي مان چار ڊي وي آر مليون آهن، جن سان سانحي جا ڪارڻ معلوم ڪرڻ ۽ شاهديون گڏ ڪرڻ ۾ مدد ملندي. گل پلازا سانحي جي شروعاتي رپورٽ سامهون اچي وئي. رپورٽ ۾ چيو ويو آهي ته گل پلازا جي زمين ڪي ايم سي جي ملڪيت هئي. 1883 ۾ اها زمين ٽرام سروس لاء ليز تي ڏني وئي هئي. 1983 ۾ اها زمين جنڪا نالي گروپ خريد ڪري ورتي. ان وقت ڪراچي جو ميئر عبدالستار افغاني هو. رپورٽ ۾ وڌيڪ چيو ويو آهي ته نئين ليز وٺڻ کان سواء ئي گل پلازا جي تعمير شروع ڪئي وئي. ٽي رپيا في گز زمين جي ليز فاروق ستار دور ۾ ڏني. اضافي فلور نعمت الله خان جي دور ۾ ريگيولائيز ٿيا. ايم ڪيو ايم اڳواڻ فاروق ستار چيو آهي ته گل پلازا سانحي تي سنگين نوعيت جا سوال آهن، وڏو وزير سانحي تي جواب ڏيڻ بدران ماڻهن کي گمراهه پيو ڪري، سوال هڪڙا ۽ جواب ٻيا ڏنا پيا وڃن. ميئر 23 ڪلاڪن کان پوء گل پلازا پهتو، هن اسلام آباد ۾ ڇا پئي ڪيو؟ ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي فاروق ستار وڌيڪ چيو آهي ته سوال ڪيون ٿا ته چيو وڃي ٿو سانحي تي سياست پيا ڪيون. اسان ڪي به الزام نه لڳايا آهن، رڳو سوال ڪيا آهن. کڻي مڃي به وٺون ته ليز ڏني وئي، پر ڇا اها ليز چئلينج ٿي؟ اسان سانحي تان ماڻهن جو ڌيان هٽائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. وفاقي گهرو وزير محسن نقوي سان آمريڪي سفير نيٽلي برڪر جي ملاقات، پاڪ آمريڪا لاڳاپن ۽ گڏيل مفادن جي شعبن ۾ تعاون تي خيالن جي ڏي وٺ، ٻنهي ملڪن ۾ جعلي ويزا نيٽ ورڪ خلاف گڏيل ڪارروائي جو فيصلو. گهرو وزير محسن نقوي چيو آهي ته جعلي ڪاغذن جي نيٽ ورڪ ۾ ملوث عنصر رعايت جا حقدار نه آهن، ايجنٽ مافيا خلاف زيرو ٽالرنس جي پاليسي آهي، ايجنٽ مافيا خلاف ڪارروائي ۾ آمريڪي تعاون جي آجيان ڪيون ٿا. ملڪ جي مٿين علائقن ۾ شديد برفباري، عام زندگي مفلوج، K P K, Azad Kashmir ۽ Gilgit Baltistan ۾ road بند، حويلي ضلعي ۾ ايمبولنس سميت 25 گاڏيون ڦاسي پيون، 30 ڄڻن کي ريسڪيو ڪيو ويو، چترال ۾ برفاني ڇپ ڪرڻ سبب گهر مٿان ڇپ ڪري پئي، نو ڄڻا فوت، ايبٽ آباد ۾ جنريٽر جو گئس ڀرجڻ سبب ٽي جوان فوت. ڪي پي ڪي ۾ سڀاڻي کان اڱاري تائين وڌيڪ برسات ۽ برفباري جي اڳڪٿي. پريالو ويجهو نوجوان ۽ ناري ڪارنهن الزام هيٺ گوليون هڻي قتل، ڪوٽ مير محمد ۾ جوابدارن ناري الله ورائي شر کي قتل ڪري ڇڏيو، ڪيٽي زمان شاهه واري علائقي ۾ نوجوان غلام حسين تيغاڻي بيدردي سان قتل، پوليس موجب شر برادري جي جوابدارن ناري ۽ نوجوان کي ڪارنهن جي الزام هيٺ قتل ڪيو آهي. خانپور مهر جي نوجوان پاران M P A Ali Nawaz عرف راجا خان مهر مٿان تشدد ۽ تذليل جو الزام، متاثر نوجوان پاران وڊيو بيان ۾ اعليٰ اختيارين کان نوٽيس وٺڻ ۽ انصاف ڏيارڻ جو مطالبو، وشال ڪمار الزام هڻندي چيو آهي ته سردار علي نواز مهر سان پيٽرول پمپ ۾ ڀائيواري هئي، ڀائيواري ختم ڪري ڪراچي شفٽ ٿيڻ جي ڳالهه ڪئي ته هو مچرجي پيو ۽ بنگلي تي گهرائي بدترين تشدد جو نشانو بڻايو. متاثر نوجوان جو وڌيڪ چوڻ آهي ته ايم پي اي ۽ ان جي نوڪر کيس ڪپڙن کان آجو ڪري تذليل جو نشانو پڻ بڻايو ۽ موتمار ڌمڪيون ڏنيون، کيس انصاف ۽ تحفظ فراهم ڪيو وڃي. خيرپور پوليس جي ڪارروائي، پنهنجي اغوا جو ڊرامو رچائيندڙ مٽياري واسي شخص گرفتار، راڻيپور پوليس ڳجهي اطلاع تي ڪارروائي ڪري اشرف ورياهه کي گرفتار ڪري ورتو، جوابدار ڪچي ۾ اغوا جو ڊرامو رچائي تشدد جي وڊيو ٺاهي وارثن ڏانهن اماڻي هئي. گرفتار جوابدار اشرف وريا جو چوڻ آهي ته مٿس قرض وڌي ويو هو، جنهن ڪري هن اهڙو ڊرامو رچايو. لڪي غلام شاهه ۾ شهيد ٿيل ايس ايڇ او جو 18 جوابدارن خلاف ڪيس داخل، ٻه ڏينهن اڳ ڏوهارين سان مقابلي ۾ S H O Lakki Ghulam Shah Khamiso Khan Brohi شهيد ٿيو هو. سرڪاري فرياد تي داخل ڪيس ۾ ڏهه سڃاتل ۽ اٺ اڻ سڃاتل جوابدار نامزد، گرفتارن لاء ڇاپا.